باز آزره غیرتی تیموری را زنده مونه، باز آزره غیرتی تیموری را زنده مونه. درد رختی زورگویا ره از موسو کنده مونه، درد رختی زورگویا ره از موسو کنده مونه. زورگویا ده گور شده، زورگویا ده گور شده، سونی دی چه پونه میه. نسل نو یک دل شوه، نسل نو یک دل شوه، دشمو ده میدان میه. طالب نه پدری طالب دیگه بامیان میه. رفته رفته قلعه های نو خو بنیاد مکنه، رفته رفته قلعه های نو خو بنیاد مکنه. قد خونی دل نو به نو میهن خو آباد مکنه، قد خونی دل نو به نو میهن خو آباد مکنه. تا کی آزره زنده یه، تا کی آزره زنده یه، کس ده غرجستان میه. نسل نو یک دل شوه، نسل نو یک دل شوه، دشمو ده میدان میه. طالب نه پدری طالب دیگه بامیان میه. تا که فردا پرتوی خورشیدی مو پیدا شونه، تا که فردا پرتوی خورشیدی مو پیدا شونه، رودی هلمند و فرایی مو پر از غوغا شونه، رودی هلمند و فرایی مو پر از غوغا شونه. هیچ کس در پامیر و کوی سلیمان میه. نسل نو یک دل شوه، نسل نو یک دل شوه، دشمو ده میدان میه. طالب نه پدری طالب دیگه بامیان. او خیرالله، اونا ره چطور گفتم امشب بگو فوش دروش کدم. نه والله، خیرالله رقم ډولی نیه. اره، خدایا، خدا نکنه که خانه پای خو برو بیلم، تو خورم یا تره قص خود خدا از ما برسین. نه. تو مسقش کش کشاره پس کند از می بپره. امیره کدام نجس گفت؟ او خیرالله توی؟ ما نیم، کیه؟ توی؟ تو خدا که باشی. های های، چیز کده؟ هیچ چیز نکده. آتای. چیز خیله؟ تو هیچ فکر کده؟ والله بچه، یک طور از دل می‌خواد تو بگیم که نگیم. بوگی، چیکار نموگی؟ اگر بگیم چیخ نقصان دره، اگر نگیم چیخ تاو دره. آتای، اگه نقصان دره کو نگی، خدا نکنه اگه تاو دره گو راست بوگی. بچه که توخ کنی نقصان کو غدر دره، لکن تاو ندره. چطور نموگی دیگه، بوگی. والله امی توی قنبر شاه بی‌بخت که پیش چیم خو مینگرنیدم، دیگه ایت غم نداشتم. دل میا که بورم امزو وطن بلده قنبر شاه یک ډولی کینی بیرم. آتای، کینی چیز خیله؟ مرگ کینی چیز خیله، خوخور. حال ما خدا تیغ شو خیلن بایی. کینی یعنی که خاتو. خاتو؟ آتای، بودو موگم، هم یک دقیقه معطل نکو. بودو موگم. خب نیه، رای از ما پاک میشه. چیز خیل؟ هیچ خیل آتای، ما گفتم چیکار اینجا کینی نمی‌گیری، کین تو موری این از وطن میری. او بچای، اینجی بایش غدره. اینجی دوستیر توغ نه، روپیر توغ نه. یعنی که دلار، دلار هر میرد که موشه، اون خود خبر داری بچه که اینجی دیست نمی‌رسه. چطور دیست نمی‌رسه؟ ام دیست که مونتی یک دم اینجی گیری کنم می‌رسه نمی‌رسه، آتش می‌رسه. ای خوخور، امروز تو دیست مونتی کده، تو صبح حتما گردون مونتی نیره. واسم بیر خات کدم. او خادم زدی تلخ کدی. کجا زدم نسوارم؟ د جیب سوک نیه؟ نه تی. والله او خاموش ده. باش تو برم از دکان خانجان کمک نسوار در خو بیرم. بودو آتی، بودو. آتی دو بوجی باید. یکش در خود خو، یکش در مه. قوطی که گزاره نمشه، ما فهمیدم. اید گزاره نمشه. او خیرالله. چه از خیلی من ترسندی؟ تو می راجا کوټگی ره مینخشی؟ چیز خیل؟ راجای کوټه؟ نه والا نمینخشم. نمینخشی، چیز رقم شد؟ خو خیره. خیرالله. چیز خیله؟ ما د دل یک توره پسه شرمنده بادی من، چیز رقم قد تو بوگیم. ما رقم رقوم شی نمفامم، قد مگه موگی گور راست بوگی. دختر حاجی خان‌طماع رانی در من دل بیده. خیلی خوب کیده. چیز خیل؟ رانی در تو دل بیدیده؟ اره. ای خاک د بال تو رانی شنه. دمزی بیجیرگه دل بیدیده؟ دمی بسته شاری کوټه دیگه او تو نفر نبود که دمزی بیجیرگه دل بیدیده؟ او خیرالله، ما اونمو ره قشقلو نمیدم، اونمو خوش از پس من اینمی رقم گیرد گیرد میگرده. اوستا شو، اوستا شو گفتم، دروغ هم می‌زنی، ها؟ تا که تو از پشت زو گیرد گیرد نگردی، گو خدا از پشت تو گیرد گیرد بگرده. امی ما از پشت زو گیرد گیرد میگردم یا او از پشت از ما گیرد گیرد میگرده، بخیلی سش کمه. لکن ما از رانی تیر نیم. ای خیرالله. چیز خیله؟ امی رانی که خانه بیه، از او که دم بشتم شنم خیره. یک مجال که توخ کنی، رانی ای دور، راجا ای دور، سخت مزنه. آتای هم دمابین، او کو دیگه مزنه. کوفتی آتای دمابین. ما کار روس نم، تو بیرونی، تو بیرونی، ما روس نم. او خیرالله. چیز خیله؟ امی تو که د پیش آتای خوشمت کنی، ها؟ ره. اما آتای توره سر خوب گوش نه. ولا دای پسین گوش.